السلام علیکم۔ اے ہک حقیقت ہے کہ جیڑھے چھوٹے چھوٹے چوڑیاں ہن، جیویں مسجد دے ٹوٹیاں ہن، مسجد یا سکول دے پکھے ہن، یا پچھے موٹر سائیکل دے سپیئر پارٹ ہن، یا پاݨی والی موٹر ہے، اے ہوں ویلے چوریاں تھیندن جیڑھے ویلے اڳوں کوئی بندہ اے چوری شدہ مال کوں پرچیز کرے۔ یعنی مثال دے طور تے کہ میں ہوں ویلے چوری کریساں جیڑھے ویلے اڳوں کوئی بندہ اے چوری شدہ مال کوں میݙے کولوں پرچیز کرے۔ اے جیڑھے کباڑی حضرات ہن، انہیں کولوں اگر کوئی بندہ سستا مال ویچݨ ویندے تے کباڑی حضرات کوں پتہ لڳ ویندے کہ اے مال چوری دا ہے یا نہیں۔ ول وی اے کباڑی حضرات منافع دی لالچ اچ اے مال کوں پرچیز کر گھندن۔ ہیں وجہ کولوں پنجاب پولیس دی تمام کباڑی حضرات کوں وارننگ ݙتی ڳئی ہے کہ اگر انہیں کولوں کوئی وی چوری شدہ مال برآمد تھیندے تے انہیں دے خلاف سخت قانونی کارروائی کیتی ویسی۔ اور میری تمام کباڑی حضرات کوں گزارش ہے کہ اگر تہاݙے کولوں کوئی بندہ اینجھا ہوندے جیڑھا چوری دا مال فروخت کرݨ ہوندے تے تساں اوندی اطلاع فوری پولیس ہیلپ لائن 15 تے ݙیو۔ اور میری تمام شہری حضرات کوں وی گزارش ہے کہ اگر تساں اینجھے بندے کوں ڄاݨدے وے جیڑھا اینجھا کباڑی ہے کہ جیڑھا چوری دا مال فروخت کریندے یا اوکوں پرچیز کریندے تے تساں اوندی وی اطلاع پولیس ہیلپ لائن 15 تے ݙیو۔ شکریہ۔